وعلیکم السلام سر۔ چون ئے سر؟ وش برابر ئے، خیریت ئے؟ شکر ایں اللہ ءِ۔ سر تو مرچی منا یاد کتا ہیری؟ اچھا سر، بس تئی کار باں۔ اوکے سر۔ سر بچک ءِ نام کئے ایں؟ بس صحیح اے سر، تو بس من فون کت تئی کار باں۔ اوکے سر، مہربانی۔ خوش۔ سما؟ جی سر۔ تو شیخ کم توکا بیا۔ جی سر، بلے ڈنا بازیں مردم بوتگ سر۔ ترا ما ہما آرڈر دیاں، تو ہما آرڈر فالو کن۔ برو شیخ ءَ توار کن۔ جی سر۔ شیخ بیٹا، سر لوٹگا ایں۔ السلام علیکم۔ السلام۔ چلو۔ او السلام علیکم۔ تے تئی کار بوتگاں، برزا چہ کہ منا فون اتکگا، تئی نوکری پکا انت، تو بے فکر بو۔ گڑا سر؟ تو اچو بسن، تئی کار بوتگاں۔ بالاچ بیا، ترا سر لوٹگا انت۔ السلام علیکم۔ تو وتی تعارف کن۔ واجہ، من بالاچ آں۔ من چہ پشتی بازار ءَ پیداک آں۔ کوالیفیکیشن تئی چی ایں؟ من سر بلوچ ءِ توکا ایم فل کتگ، بلوچستان یونیورسٹی کوئٹہ۔ اچھا، ترا گڑا ما سوال کنگ استیں۔ ظہور شاہ ہاشمی کجا اور کدی پیدا بوتا؟ واجہ، سید ظہور شاہ ہاشمی 21 اپریل 1926 ءَ من گوادر ءَ پیداک بی۔ گڑا تو منا بگوش کہ بلوچی زبان ءِ توکا اولی غزل کئے نبشتہ کتا؟ بلوچی زبان ءِ توکا اولی غزل واجہ حضرت ملنگ شاہ ءَ نبشتہ کتگ۔ گڑا بالاچ، ترا کئی سفارش گون ایں؟ واجہ، چونیں سفارش ءِ ہبرا ئے؟ منا کسی سفارش گون نہ ایں۔ من وتی جند ءِ منت ءَ چہ اے ٹیسٹ پاس کتگ ءُ مرچی اتکگاں انٹرویو ءَ۔ بالاچ، تو سرپد ئے ادا بغیر سفارش ءَ ہچ نہ بی۔ اے سفارش گون بی، نوکری تئی ایں، درسیں چیز تئی آں۔ بغیر سفارش ءَ ترا ادا ہچ نہ ملی۔ تو اے ملک ءِ حالا وش اتر سرپد ئے۔ بالاچ، تو شت کن ئے۔ عمر وعدہ جتا، کار و روزگار نے۔ مارا وعدہ جتا، کار و روزگار نے۔ واری۔ بچہ، تو شمبو نئیتا؟ کا شمبو؟ ہمیں منی شریک شمبو نہیں؟ ما نئیتا۔ کلام جان شے کجا شتا؟ ملک ما نئیتا وڑا۔ ملک تی کو تنا مرتا گاری۔ شمبو تی کو ملک کروا بند داتا وا۔ وعلیکم شمبو۔ وعلیکم السلام واجہ۔ وعلیکم، وشے، برابر، وشے، طبیعت وشے؟ خیریت ہے؟ شکر ہے اللہ سلامتی۔ تو حال کا؟ خیر ہیں، دعا ہیں، رحم کتا مالک برے۔ حالاں بدے۔ حال وشے، تی ملک کر تو بند داتا۔ ٹھیک ہے یار، بے روزگاری مگو ڈگار پہ دراری، انو برنجی سیزن، مردم برنجی کشی، چوکان لاپ داں۔ تو آ چیری سری اس پتر کوشتا تی با۔ چون کہ انو ڈکالیں آپ نی، ما چون بکی نو، ہمیشہ موشی ڈگار پہ دراری، دو دانک دان باں، دو گونی و چوکان لاپ دیں۔ من گالوں کہ من اسپوتی آ زیک پتہ قد داتا۔ جسکا مکان، نو زانے تو سک ڈکال بوتا، آپ نہ بوتا، ہمیشہ نو ڈگار مرتگا، نو ما وتی برنجی کے واسطہ ڈگار اچانک سوچگا۔ ایگو تنگا، ہچ آپ تو دئیگا ہی نہیں۔ من چون بکنیں؟ دکانا وا برتگا درسیں آپانا برتا، آپ ہمیں ربکی، ہمیں ربکا مشمو ای ڈگارا دراری۔ ارے شری گپ نہ شر تو زانے تی کار دا ما شتو۔ شر، شر، برو، برو، برو۔ گژنا بانزل وتی انچو پیڑاتگ۔ ہم بالاچ تو ادا۔ او گورام۔ گوایتاں ترا دی دلا گوشت بیا تئی دیما۔ گڑا بیا گپ و ترانے کناں۔ پتا تو شتگیں نوکری ء واسطہ، بریں حالاں بدے نوکری چون بو؟ آؤ گورام جان، تو شر اش کتگ۔ بالاچ گڈا چون بوت ئے؟ گورام جان، تو اے ملک ء حالا سرپد ئے۔ ادا روزگار ء گرگ دل ء ہوناں جنت۔ بالاچ جان، بلے چیا؟ گورام جان، تو وت سرپد ئے۔ ادا ہرچی سفارش انت، ہرچی زر انت، بے زر و کلدار ء ادا ترا روزگار نہ رسیت۔ بالاچ جان، دلا مزن کن، اللہ بادشاہ۔ اتا ہدائے با، گڈا من شتوں۔ چشیں نیست دعوا ہدا۔ لوگ در نے چشیں نیست دعوا ہدا، نیست دعوا ہدا۔ جاہے نیست چشیں ہدا چمدار نیست، جاہے نیست چشیں ہدا چمدار نیست۔ واری کپتگ سرا زر و کلدار نیست، واری کپتگ سرا زر و کلدار نیست۔ مارا وعدہ جتا کار و روزگار نیست۔ خالد صاحب، تئی ونڈ ءَ گردانی مسئلہ انت، گرداشت ءَ۔ بس۔ شر بیت انشاءاللہ۔ خالد صاحب، تئی گونڈو ءِ گردانی مسئلہ انت اور مئے کرا نہ بیت انت، تو ایشی ءَ کراچی ءَ بر۔ کراچی ءَ بلے دانا بیا۔ سا تو وڑے بکن، یہ زاگ میں یکیں زاگیں، اللہ شو اسما کن تو من بوئے ناصر پہ جب کرا بیماری کپ ترا بیماری سر کتا تو وڑے بکن شا تو بیٹا ہے کن دے، یہ علاج کا۔ بلے ادا ہچ وڑیں سہولت نیست انت، تو ایشی واسطہ ترا کراچی ءَ روگ لوٹی۔ کراچی ہما راستہ ما غریب مردم ہما میں کرا شپے روچ شام آستے، روچ شپے نا شام نیستے۔ ما نہ کجا دگے انگو آنگو بنا زر و بارا کھان برما۔ کراچی ءَ منڈا براں۔ بلے ادے تو حال ءَ سرپد ئے، ادا تو گندگ ءَ ہچ نیست ئے۔ اگر تپی بوتیں ما انگو وڑے کتگ ات۔ ہاں، من چون بکناں منی، ہاں۔ منی اچ وقت قسمت تالے را۔ او اللہ، من چے بکناں؟ تو وت شریں ہیرے وش بیار۔ مارا توار نہ۔ نہ زاناں برا زاناں۔ من چون میں مجی گت ببینوں۔ شی میں کئے علاج کن؟ ادا چشیں ڈاکٹر نہ کہ تو علاج کن۔ یہ شیشی گردانی ماری مسئلہ ہے، یہ نبی۔ اللہ وارا کن۔ شر ڈاکٹر صاحب، شما اگر ترا زرے ضرور چیزے بیتے، بس میں کرا دے۔ ڈاکٹر ءَ گو، ادا ایشی مری، ادا بیماری، ایشی علاج نہ بی، ایشی را برے، بلائیں ڈاکٹر کراچی ءَ برتے۔ گڑا مئے کرا چشیں زر نیست، گڑا چون؟ تو چوش مئے چک میرے دیما۔ نہ، چوش مکو قربانا۔ اللہ، اللہ بلائے ہستیں، ہر کسی چیکاں، پچ کن، را پچ کن۔ ضرور من وام شامے کنی۔ انگو ٹاہینی اللہ مالک ہے، پریشان مبو۔ بس، بس، اللہ خیر کن، پریشان مبی، زاگ کراچی میں بھی ہچ نبی۔ دلا تو چے ورے؟ انو کل جان ہچ مبا۔ تو انو کراچی برن لیا۔ بندگا دگہ نو ابے راہ نے۔ وڑے کنو۔ ابکا وانی پنڈگا بے دے میں دہدی بیمار وانی ڈاکٹر۔ جی ناکو، منی پنڈگ ہمیشی۔ وعلیکم السلام۔ پورے پریشان ئے۔ چی کنے یار، بے روزگاری ایں، برے ادا، برے اودا۔ پیشا ہمے کار روزگاری ہستا، مرچاں وتی ہر جان جتیش۔ اے تئی گپ یار بالکل راست ہو۔ چی کنے دگہ نوں؟ چمچاہی کو چکا سنگتا، من تو دو حصہ نا۔ ضرور یک راہ پچ کنا۔ شر ایں، آ دگہ گپاں بل۔ گڑا تو منی بازار ءَ گوں چے لوٹے مرچی پیداک ئے؟ چے کنے، بے روزگاری یار، کار نی، دندا نی، مردم چاری ہنگو آنگو، براتی کرا بکیں، کارداری چی، مستری ہنگو آنگو۔ ہاں، گڑا بزو اشی بدے آئی۔ من تو دو یکے گاڑی ءِ سوارا کار کپتگ۔ یو گپ تئی راست اں۔ بلے پیسرا ما جونا بوتگاں۔ ارے واری بزگی، مردم ہر مائی نا۔ چے کنے؟ بھائی، گھر کے بے روزگاری، حالت کا بے روزگاری، ہاں۔ بے روزگاری۔ منی لوڑے چیا؟ ہٹے پتی کوکارے را۔ تو دو دوستاں، دو براتاں۔ چون ہو شر میں۔ ہاں۔ دل سوری۔ بڑا شر رے۔ تو منا بگو ترا چے چے ہنر گوں؟ ترا؟ ہاں، منا انگا ترا۔ ہما ہنرا کنے تو نشت نہ کنے۔ نہ کنے۔ نہ کنے، واسطہ چپی ہے۔ گڑا زر کمال کے ٹیم کر کتگ ہمیشہ۔ ہاں، پیش دار تی پنڈا۔ ارے۔ ہاں۔ دگہ کی بار بکش؟ دگہ؟ ہاں۔ دگہ دفترا کاپی پر رے۔ تو پاچے کا گردی کا مرچی پاچ کن کا ٹیم تو پاچے نہ کرے۔ اور کدی پاچے کنے؟ یہ چی بلائی؟ یہ کروسے بانگے۔ کروسے کے؟ کروسے، ہاں۔ گڑا شر رے، دگہ تو چی چیزاں بر کش لگتے؟ کش؟ ہاں۔ کش بھی چی؟ تو گپے زانے؟ ہاں۔ مانی و تئی بے روزگاری چامد و جدی گوٹ سپا چٹ للہ۔ یہ۔ جان جو گوٹ۔ تو آدگہ چیزا بل۔ ہاں۔ برا بٹو نو بازارا تو بری بزن ٹیم پہ و گانا بجا بزن کہ آواز کش۔ من تئی ہما مشنر کمشنر چے بلائے بیگ کی ابھی۔ من ہمیشہ چی یکی ہوں۔ مردم اچ زر گیری کر کم تو آواز کش میں بہا کنی، تو کش میں بہا کنی۔ بجا، کلاس تک ڈل نے۔ زر کو مارے کچھ ہمیں دا شروع میرا کر۔ شروع۔ اے، کہتا ہوا ہے۔ ہاں، ہلو۔ یار، ٹیٹ وشے برابر ہے، ٹھیک ٹھاک ہے، جان وشے برابر ہے۔ یار، کجا ہے؟ یہ وشے۔ دگہ تو وش کتا، اللہ رحمت سلامتی۔ چی بوتا؟ چے؟ نوکری ہو گئے؟ نہ کنے، چکو آباد کو، ہاں؟ جو منا حال نہ تورا۔ بس نوں چے کنیں نوں؟ ہاں، نوں شو۔ ارے واہ، دارا گروگا ہچ پائدگ نہیں، ہچ مقصد نہیں۔ بس۔ جاش نہیں آ جاتے۔ آپ یہ طرح میں کو نا، علامت میں گپتے میں یار تھا۔ اے مئے ادنا ہمے بدنصیبی ادنا وفات کت۔ چہ کراچی ءَ، چہ کجا پنڈ ءَ تو مور کت، چے کت، اتک، من چکا ہلات کت، مال کت۔ بس، بس گوں ما رفیق دت کوہ نہ رسیبا۔ کاکا، تو حالاں بدے، تو پریشان گندگا آئیگا، تئی مسئلہ چی انت؟ بارا، بیا نند، من کسان کاراں۔ ہم بارے تو کسان بیا۔ ترا چی لگی؟ زندگی چی یے؟ چاکر جان، زندگی، زندگی بس یک لیب جاہے۔ تو بلے پرچا چوشیں جستا ئے؟ گوھرام، ترا یاد بی کالد ءِ ہما زھگ کہ بیمار ءَ، کالد ءَ بزگ ءَ لوگ پہ لوگ پنڈت منی چک ءِ علاج ءِ واسطہ۔ ہو، ہما کالد، بلے، بلے۔ ہو، منا یاد بیت۔ یک روچے اتکگاں مئے لوگ ءَ چک ءِ علاج ءِ واسطہ پنڈگ ءَ۔ بزگ ءَ ہما گونڈو بیران بوت، گوھرام جان۔ ار واقعی بس زندگی یک لیب جاہے۔ چاکر جان، گڑا تو دیمترا بہ نیائے گوں؟ نا، من نشتگ، تو شت کن ئے۔ سہی، گڑا وشیں۔ اوڑے بے روزگاری، تو کالد ءِ یکیں چک ءَ نہ بکشے۔ یار، مرچی من تو سک بور ایں۔ ہاں یار، مرچی من سک بور ایں۔ ارے یار، سنجر و انجر مرچی پیداکاں۔ تو وارش کناں۔ جند میں ٹھوس تو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شما مارا توار کتا، ہیری بارے؟ ہاں یار، مرچی ما بوراں۔ بورے؟ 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 بورے یار۔ ہاں، بورے۔ گڑا شر ایں۔ شما مارا توار کتا، شما نشتگے جمپی ءِ سرا۔ ادا اے لمبا ہنجر منندی، ہا لمبا من منندی۔ ما بہ کپاں، مئے دستے پادے بپرشی، مئے ذمہ دار کے بی؟ گڑا بیا جلد بے۔ جلدی بے۔ بچوں وش ئے، برابر ئے، جانا جوڑ ئے، جوڑ بوتگ ئے، پارٹی مردم مخلوق عالم۔ برابر ئے۔ شو بورا۔ تو چی واسطہ بور ئے؟ او یار، مردم بور ئے۔ مارا بھی ما بارے بور نے آں۔ اے بے روزگاری اتکا مارا بور کتا، بلے کم پتا شر بوتا بلے مانو ما۔ من اچھے مشین کو ہڑ وڑے آواز کشی۔ تو بور ئے۔ بلے آواز 20 کلدار مگیری ہو۔ آواز کشی؟ او۔ کشی؟ خبر کن تو نا۔ بھائی بھائی مارا یار، کن مشین دی۔ تمہار چی آواز دوست بی؟ من وغیرہ وڑ وڑے آواز ہستے۔ لیکن گوشی ما جنریٹر، جنریٹر چی در کے ہمیشہ جنریٹر گوشی ما۔ دگہ چی؟ کلاگ گوشی ما۔ دگہ چی؟ گاڑی گوشی ما۔ تو مارا جنریٹر آواز مارا سنائے۔ صبر کن، بٹن مٹنانی جنی جنی ترا۔ یار واہ۔ ٹھیک ہے زانے۔ صبر کن تو، صبر کن۔ یہ کش۔ حجیہ دیں دے۔ صدی دیں دے۔ یہ ساری کشی۔ آواز ہی جس کا درد وقت خدا آواز درستی۔ بس دے، کیوں کیا آواز کشو؟ یہ پنچ آواز ہے کہ ملے ہو؟ تو چلو، یہ سے آواز سر، سے آواز فری۔ بولے میں چلو دی۔ لیکن کا شروع کر لوں۔ ہمیشہ یکی بو۔ دو آواز، دو آواز، پنجا حساب بجلی بارے۔ آواز بچتا۔ تو کچھ کیا آواز کر؟ دو بچتا۔ دو آواز۔ یکی آواز کشے۔ یا کشے نو آواز جن۔ جی گیس کٹا۔ لمبا۔ گوٹ جام ہے۔ یک آواز کشے۔ کلا۔ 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 بس ہے۔ بس۔ چش کوئی مشین بہان کنے۔ بیگ کے بلی؟ بیگ کے؟ باگی نہیں۔ من تو دورا، دورا نہیں۔ باگی بلا کری۔ چکر کرے۔ آئی رہے نہیں۔ یار گڑا شما کار بو۔ نو ما وتی مشین نظر ما شوتوں گڑا۔ ہاں، شر بزو میں بخش۔ یار شما اتکے۔ مارا ہم یار گڑا۔ پنجاہی داتی، پنجاہی ولی، پنجاہی تئی بلے آؤ۔ پنجاہی دا۔ آواز نہ کتے من کن دے دی۔ کلا انتر مرچی بجنے پر بھی نہ بے۔ نہ بی، نہ بی۔ گڑا گس۔ آواز نہ، نہ اوشتا۔ پانچ منٹ۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ اچھا۔ بل افضل بوان۔ کرکٹ، بال، بال۔ تو دوبارہ منگے دیوان کنا۔ کشو تارا۔ پنچے گور دے۔ پنچے گور یار نبی۔ اے بے روزگاری پنچے گور نبی، شریں گور دائے گی کان۔ ارے دائے گور چار دانگا۔ گور روگے ورگا، تیل ورگا، آپ ورگا، نہ ترا لستیں دانگ بدیں۔ ارے مان جائیے نہ لوٹی۔ باز چونتی ہم بمبرانا بارے۔ ہاں بیار شر امرے سال اللہ شکر اور بوتا۔ مردم ورگا بے۔ ورگا چو زر دے بیا، اس کا میا۔ او چون بے گڑا اس کا چون دے بی۔ بے دے کہ دان گام بو دے۔ 3 سال میں امبن دان کے پھر نہ بوتا، یہ سال کا مکہ اور بوتا نا۔ آپ چون چون کہنا ہے؟ آپ یار شر انو شر بل گرما پیدا کے پتا اس کے امکان ہستے۔ اچھا بورا آپ پستے جل دور داتا نا، بورا نے آپ پستے جا سکتا۔ ہم بے ورگا بیا ہاں۔ ہم بے ورگا بھائی، بیا بے زر، بیا گن بے زر نہ بی۔ نہ بچہ تی اگا ہم وشین با، شکنین با، ما زر دیا۔ چاچا ملکی ہم کدی دپتین بوتا ما تا کلدار نہ دیا نو۔ ملکی ہم کدی نہ وش بی۔ نہ چو بے بری بریا۔ بری بریا نہ بی، ملکی ہم وشین، زر بیار گن۔ زر بغیر زر منے۔ ما تو ہوتا کار کتا نشتگی، ہوتا روزگار، سال انسان میں روزگار میں چاریں بو ہم با۔ اور بیگا گڑا چاچا کی بنا بیا رونے بالا چکو۔ بیا، بیا، زر بیا، بیا۔ السلام علیکم۔ سیٹھ جوڑ وش ہے، برابر ہے، طبیعت وش ہے، خیریت ہے، وش ہے۔ سیٹھ منا لہتے زرے کاریں کہ من روزگارے پہ وتا پچ بکناں و من پہ امیتی اتکگاں تئی گورا کہ تو منا چیزے زر دیئے کہ من وتی بے روزگاری ءَ کمو کمتر بکناں۔ اچھا، واجہ گپ اش کہ ترا روزگارے ترا نے، کارے ترا نیستیں، من ترا زر پہ کجام امید ءَ بدیں؟ منی زر پدا کئے داں؟ عمر وعدہ جتا کار و روزگار۔ حالاں بدے برے، چون تئی وانگ زانگ برے؟ وانگ شکر شراں۔ فارغ کتا میں شما ماسٹر ڈگری کتا۔ اچھا، گڑا چونیں پوسٹ موسٹ تیاری کتا انگا؟ پوسٹ فی الحال تیاری ہم بلے نا امید ہم کہ پوسٹ کہاں واجہ۔ او راست ہے یار، ادا بے روزگاری ہے، ادا پوسٹ نہیں، ادا غریباں نوکری کس نہ دا۔ ہمیشی غریب بے وس اللہ وقت۔ تو گپے زانے مرچی؟ مرچی درنگے موسم ءَ یار کشتہ مرچی سک وشے۔ یار تو راست گوشے، مرچی موسم بھی سک جوان ہے۔ یار سپوران مرچی کم نہیں، سپوران لوٹائینگ لوٹی۔ فونی جنن نہیں ورے؟ فونی رکھنے ورے۔ ہلو، سپوران؟ حالاں دے کجا ئے تو؟ اچھا لوگا ئے۔ یار مرچی موسم سک وشیں، بیا درنگا گند و نندی کنے۔ شر شر، ما ودار ءَ، من و زہیر نشتگاں، بیا ہمودا درنگا بیا، ہما ڈگوی گورمے سرا بیا، شر شر، ما ودار ءَ تو۔ سپوران چی حال احوال کو؟ سپوران گو ما پیداکاں، سپوران کیت کم رندا۔ بیا بگو نشتن تئی واسطہ وداری۔ پارٹیاں۔ وعلیکم سلام۔ پورا حالاں بدے تو چل لے پر ای حالا ہے۔ چون کنی، ای حالت نہ بے کار روزگار نیست، ہچ مطلب وانت، چو وانت نوکری نی، ما ہمیش سر کو مزدوری کپتا۔ سکورن بازار حالاں بدے برے، بازار چہ پیداک ئے، چی حال تو اشکتا؟ بازار دگہ وش، ہچ من اشکتا نہ، یک بدیں حالے اشکتگا ما۔ بدیں حالے؟ چونیں بدیں حالے؟ تو مارا پریشان کو بریں۔ ارے ما اشکتہ کہ بالاچ شتا بازار مزنیں سیٹے کرا، پہ وام و شام یا کارباری کنی، بلے سیٹا منع کو وام دئیگا۔ سیٹا زر دئیگ منع کو؟ ہاو ڈے، بالاچ سیٹا زر دئیگ منع کو۔ او ڈے، سیٹا شر نکو، بالاچ زر ندا۔ ما گوشت بالاچ بداتیں تے، بلے بالاچ زر ندا، سیٹا شر ہچ نکو۔ باز افسوس ہبرے کہ بے روزگاری وتی بانزل پیڑاتگا۔ ہاو ڈے۔ روح در نے چشی نیست دعوا و دام۔ لوگ در نے چشی نیست دعوا و دام، نیست دعوا و دام۔ جائی نیست چشی اودا چمدار نیست، جائی نیست چشی اودا چمدار نیست، واری کپتگ سرا۔ ہم بالو، تو انگہ نوکر نہ ئے؟ پہ چشمک ءَ مزن کنگ ءُ پائل ءَ دست ءَ کنگ ءَ کس نوکر نہ بی۔ تو منا ہوشی شہ وتی سرکیں پائل گونی پہ گریب ءَ گلی ایں۔ تو من کلا بالو اچوڑے نوکری حال نہ کنگ گندے۔ تو منا ہوشی تو پہ دفتر پہ دفتر ئے۔ منی گپاں زورے، تو یک شریں چیزے پچ کن، ہوٹلے پچ کن، پکوڑا مکوڑا پچ۔ برو مزدوری بکن، یک شریں کارے بکن۔ اے نوکری ترا چون رساں؟ بلائیں بلائیں ٹو ٹو صاحب نشتگاں یار، اودا آ بغیر وانگا، اودا واجہ بس یک ڈاکٹرے بو، اودا بس یک انجینئرے بو۔ تو وت کہ من نوکری کئیں، ترا چون وار بی؟ وتی یلہ دے نوکری، من گوشی پائل مال چیزاں سوچ بن دے دور دے۔ یلہ دے برو انگتا نا دگہ روزگاری پٹ۔ کسانیں نوجوانی بس کہ یلہ داتا وتارا دیم۔ اڑے بالاچ، گندے نوکریانی مستر من بوتیناں نا، من کسے من ترا نوکری دا۔ یار من گوشی یلہ دے بالو ءَ، جوڑیں مردم مچی سک بازیں۔ تو ہر چارمی لوگا برو ترا یکی ملی۔ من تو کشانی چکر بکن، پہ ایشی نصیحت بکن نا، من جندے روچ خراب باں۔ من تو مطلب گوشی یلہ دے براں۔ اچھا، میو روچ خراب کو۔ براں۔ او بازیں تمرے وتی گپت ڈگری ہزار۔ بلے گوازیں تمرے وتی۔ عید مرچی موسم سک وشیں، تر و تابی نرواں۔ کجا؟ ملک ءِ سیڈ ءَ رواں، چی گوشے تو؟ براں۔ شر کرو برے۔ بالاچ ادا نشتا؟ اوڑے بالاچ ایں۔ بیا کرا رون برے چی انتی؟ بالاچ، تو ای ایران را چی کنگا ئے؟ او یار، اے ابیتکیں ماشانتگیں پیڑا سیا گوں بچاراں۔ بلے خیر، شما بیائے، بنندے کہ من قصہ ای۔ چون ترا؟ تو ای ویرانگا ملور ملور ئے، پریشان ئے، حالاں بدے۔ اصلا چاکر جان، ما ملور نیاں۔ من ہمے جیڑگا ہاں کہ مات و پتاں چنچو واری، چنچو بزگی کشت۔ ماتا گد دوت و پتا برے مزدوری کت، کناسی کت، منا وانینت کہ مئے چک بالاچ جان روچے نہ روچے نوکر بیت و منزلے ءَ سر بیت۔ او آہانی ہم دل ءِ واہش یک آپے ءِ مہار انت کہ کجا نہ کجا پتار ورنت و پیڑا انت وتا۔ اے دنیا سکا مزنیں، ادا بلی سرکاری نوکری و دگہ روزگار نی، بلے تئی جندے زانت ترا منزلی سر کن، اگاں تو وتی زانتے قدرا بکنے۔ من ترا ٹیم با گندی تو ملورے۔ ملوری ابید دگہ ہچ ما نگنداں۔ بالاچ، چوشیں ملوری ہم شر نہ انت۔ چاکر، من تو ملک ءِ دیما روگا اتاں، بالاچ ہم پریشانی، بالاچ ہم زورے ملکا۔ ہاو، بالاچ، زہیر راست گوشی، بیا رونے ملکا گردن نے۔ من فائدہ ملوری و جیڑگا شراں۔ شما برئے کہ شمے وڑا پدا ما تر و تاب کت نہ کنیں۔ شما آزاد سوچ مردم ات۔ ما ملوریں، ما ادا بریں جیڑیں، بریں اودا جیڑیں۔ شما برئے، منی دل گوشی۔ نا بالاچ، مرچی ما ترا لازم براں گوں ملکا۔ بلے شما کہ منا چو زور دیگا ات، ما شمے دلا نہ پروشاں۔ ما آئیگا و کاہاں گوں۔ بلے روئے کجام نیمگا؟ مجیدی پلا، ما تنا بھی جتا، رونے آپ معافی بھی ورنے۔ شریں گڑا۔ برنت۔ ابراہیم جندا بکوش، زانتا بستار نے۔ ابراہیم جندا بکوش، زانتا بستار نے۔ واری کپتگ سرا زر و کلدار نے۔ واری کپتگ سرا زر و کلدار نے۔ مارا وعدہ جتا کار و روزگار نے۔ مارا وعدہ۔ یار، ما سک دم بو، منی گوں چڑھا لکھ برنگ نبی۔ تو زورے؟ منی گوں نبی۔ برا۔ انگو، انگو۔ چا؟ ارے آ مردم نے پیشے برگا۔ بر میں جستی کن، برے آپی گون نہیں۔ ارے گونڈ ترا آپ گون؟ اے آگا من تو حال کا کائے گو، برا من حال نزدیک ہے۔ گونڈ مان آئیں گوتی حال کا۔ یار، اے ہما گونڈو نے یار۔ ہاں، ہما یار۔ یار، اے گونڈو انگتاں مارا آپس لگا۔ اے ہما روچے ما ایک دانک کو شاہ لو پروشتاں، کتاب برتاں، زر زرتاں۔ ہاں یار، بلائیں ردیں کارے کتا ما۔ ہاں یار، ما آ روچے بالاچ کو بھی اچھی ردی کت۔ گژنا بانزل وتی انچو پیڑاتگاں، انچو پیڑاتگاں۔ السلام علیکم بالاچ جان۔ وعلیکم سلام۔ بالاچ جان، ترا چونے تو تر پری حالا کتا؟ کوہ و گیاباناں ویلے۔ منا ہچ نہ انت۔ بالاچ، گندگا تو چو مزنیں قدمے چست کنگا ئے، بلے ہرچی کنے پہ وڑ و پیم بکن۔ انوگیں دورے مردماناں گپ وش نہ بی، نصیحت کنے گندا جناں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کر، صبح ما بالاچا دیر روگا سک پریشان آ۔ او ڈگری گونتا کوہ دیما ویلا۔ راست گوشے شمبے تو، بالاچ مرچاں سک بزگیں۔ بالاچا بے روزگاری وتی ارجان کتا۔ گمان بوگا انت کہ بالاچ گندگیں کارے مکن۔ بالاچ واسطہ اللہ وتی چوکہ وڑائی گندی۔ اڑے؟ زرک ولت مرک تلتیں گون مرک بار نہ کنے تو۔ زرک مرک تو چی بر کنگ لوٹی؟ تے دی ترا گوں، تے دی منا گوں، بس برابر ہاں۔ زرک مرک لوٹی؟ تو سے برابر، برابر۔ خلاص۔ تو مارچی انجر و پنجر نشتگاں۔ گڑا مرچی استاد جوکے مقابلہ جی۔ السلام علیکم۔ سلام۔ الحمدللہ۔ مرچی ما جوکے میڑے واسطہ اتکگاں۔ جوکے میڑ؟ جوکے میڑ مور۔ ہاں؟ کروسے میڑ اس کتا، گرانڈے میڑ اس کتا، کرسی نگین کے میڑ اس کتا، بلے جوکے میڑ مور۔ ہاں۔ اصل نے مچ مچ کے بکا۔ گڑا، میشو مقابلہ شروع؟ شروع۔ شروع، گڑا گوش دارے۔ مرچی ما آئے گا تو نا؟ ان کو درد کی تو آئے گا تو۔ چاریں جاگے ہماری گاڑی یک کشی کر کے۔ اچو یک کشی کپ گئے سرائیں۔ مکہ سیٹے دا پکو گدرا کو جھلا ایر کو۔ چاری ہر گاڑی ڈھائی۔ منی گاڑی پشتا مدگانی بادشاہ گر رانے۔ ہر گاڑی ڈھائی تو شیندرو۔ دینی چکو۔ نو میں باری ہوں گوش دار۔ ہم بوشاں، یار روچے منا گونا موترے۔ من روگا اتاں، اناگہ منی بوت سائیکل پنچر۔ وہدے من شتا پنچر والے کرا، من گوں سائیکل ءَ بچا پنچر ایں۔ آئی کہ پنچر چارے، گڑا گودر رے، استیں ڈنگ ٹوٹ چیرا آیا۔ ٹائر توکا ٹوٹ چیرا آیا۔ گوشدار، من یک روچے روگا اتاں، ہاں۔ من تو موتر گونا۔ تو من روگا اتاں، چاری منی سائیکل ءَ گودر رے لگت دا۔ ہاں۔ گودر لگت دا، من سائیکل پنچر بو۔ من گڑا سائیکل ءَ شت پنچر والے کرا۔ پنچر والا کہ سائیکل ءِ ٹائر ءَ را پکو۔ چاری ہمے سوپارا گودر ءَ ڈنگ مانے۔ گڑا گودر؟ گودر بال کو۔ دے زالے چشیں بلائیں دوگے بندے کہ گودر ءَ بال کو۔ گڑا گوش دارے۔ ما نو مشین یک رندے شتا ہمینگو چکرا دریا ءَ گوادرا۔ ما سنٹارا چو دا کمو سری نودانی سیڑا۔ پدا ہمدا پشتا بہناگائی چکی من جت چاری منی مشین گاریں۔ مشین گاریں تو مائی ہم تو بلن ٹرین رزی کا کرتا کبھی چوشینی پیری سمبرا میں چیو بلائی۔ شارکی مارکی چیئے۔ ہمیشن۔ ہمیش بلا پہ کچھ گروپ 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 پہ۔ چاری یار منی مشین کو گر گبر رہتے۔ ما جب بھی آپ کو جب پہ تھگے ما یہ تھگے ما آپ کو چھلم چھلم چھلم۔ ما گیپ پہ دا آ گئی ما دستور جت دات ما یہ لا پہ تو کو کشت مشین را چاری وری منی مشین کوٹے۔ ارے گڑا ایشی اکرے پول پدا کو آتکاں۔ شمئے نمبریں زبر بر کی؟ ارے ایشی زبر کا میچ میں دروگ کو نے ما تو درون نے۔ برنے گڑا۔ مارے شر کنا۔ تچکے شما۔ تچکے شما۔ گوشت بیائے۔ بیا دیما، ورے کے۔ او شر، شر کٹا پتر تو چی ہے؟ کٹے۔ یار البخش، ما بالاچ ءِ بارا جیڑاں سکا پریشان باں۔ بالاچ چی ایں زناں، بالاچ چی بوتا زناں؟ بالاچ ءَ نہ یار دکان کشتا، نہ مزدوری کشتا، نہ نوکری چی انٹرویو کشتا، انگا بالاچ بے روزگار ایں یار۔ بالاچ ءِ بارا سک پریشان اوں۔ بے روزگاری یک بلائیں ہوپے، انسان ءَ بے مگی۔ بے روزگاری ءَ انو اچیں مہنگائی اتکا کہ یک کارتے گونی ءَ اولا 500 بتا، انو 3000، 4000 کلدار ایں۔ او یار، غریب ءِ وس اللہ وتیں۔ ہاں۔ چونکہ ما بالاچ ءَ گندیں، بالاچ سک بزگیں۔ او اللہ بخش یار، تو راست گوشے، بے روزگاری سک گرانیں۔ چمداری و کچکا سگتا، نیک انسان ءَ۔ او بے روزگاری، ما وت بے روزگار بوتگاں، ما نزانتاں چے کار بکنی۔ چچو وھدا ما شتا مزدوری کتا، آخری ءَ ما پنے سکتا حجامی، حجامی شریں کارے، چہ بے روزگاری شرتریں، بلے غریب ءِ گنجائش ءَ نہ، غریب ءَ نرسی۔ او یار، اے ملک ءَ انچیں گران نیادی اتکا، مردم بزگیں۔ بزگیں، جی ہو۔ حالاں بدے، سوجا شو میڈیکل سک باز مشہور ایں۔ او یار، مرچانا میڈیکل سک مشہور ایں۔ انویں وھدا میڈیکل و انجینئرنگ بس۔ ہر روپے شمے کرا وانگ و زانتے ہبریں۔ روزگار، بے روزگاری، دگہ دن شمے کرا ہچ چیز نی۔ ارے بالاچ ءَ بچارے، دنیا ڈگری گونا کجیں؟ ہر جاگہ برو ہمے وانگ، وانگ، وانگ۔ اگہ وانگ ءَ چیزے بوتی، من تئی تو زانتی پیداک بو۔ دکان پانگ من تو نہ بوتاں۔ او راست گوشی منی دوست۔ ہر وقت شما وانگی ہبرا کنے، دگہ دن شمے کرا ہبر نیست۔ شما منا بگوشے، شما کجا شریں کار کتا؟ شما یک حسابے آگی بڈا کپتے، شما ہوں بے روزگارے۔ بے روزگاری مراد ہمیشی کہ مردم ہستی کار دستا بی بی، شما گوشا کہ چی؟ شما بڈا کپتگے کہ اے ہوں بے روزگاری۔ شو شتر نہیں، مرد در بلے، مرد کاری چیزی پٹگے جہد تو کنگا ہیں۔ لازم نہیں کہ مرد نوکر بہ بی، لازم نہیں کہ مرد ہر جگہ نوکری روتے نوکری برسی۔ پہ شمئے ترسا بالاچ اے درگاہ و آ درگاہ، اے دفتر و آ دفتر، بلے مرد جہد و کنگا ہیں۔ مرد کہ نوکری نسی گڑا مرد چون بکن؟ مرد اے دپ و آ دپ گوشی بھائی نوکری، نوکری۔ یک بے روزگاری چون نہیں کہ چو شما کتا۔ بازار توکا و دنیا توکا ہزاراں بے روزگار ہستاں۔ بلے آ چون ایں کہ چو کتا؟ وانگ ءِ پنت ءِ مطلب چی ایں؟ عقل ءِ پچ بوگ، وتی شر و ہراب ءِ زانگ۔ یک مردم کہ وتی شر و ہراب ءَ کہ نہ زان، آ چون روزگار بوت کن منا بگو؟ شما وت دلا و سک شر ئے، بلے شمئے امیج بازار ءِ توکا انچو بنتگ کہ شمارا ہرکا گندی، شمارا پہ ہرابیں حسابے ءَ زان۔ شما اگر بچارے بالاچ ءَ، آ روچ مروچی بھی محنت ءَ ایں۔ آ شمیگا نہ پنڈی، آ دگریگا نہ پنڈی، آ دوزی ڈونگی نہ کن۔ آ ہما روچا بگر چہ پاریکیا روچ مروچی محنت کنگا ایں۔ شما آئیگی دمبا کپتگے، پر شمیگا لٹگ و ورگا ایں۔ شمئے آئیگی ہچ کار دست و داوا نیستی، نہ آ شمئے لوگے دپا اتکا کہ شما منا بدے، آ وت جہد کنگ۔ اگر آ بے روزگاریں، دفتر پہ دفتریں کرا و خرچہ کنگا ایں، آ وتی زراں چی کنگا ایں، آ شمیگا کنگا نہ ایں۔ شمارا ہچ حق نیست کہ شما آئیگی بڈا بکپے۔ اور میتگے مردمان ہچ حق نیست کہ مردمے پشتا کمنٹ بازی بکناں۔ ہر کسی دل ءِ رازا ہما برز والا بزاں۔ شما اگاں بسوچے، یک مردمے لوگا چی درکے روڈے سرا کیتیں، روڈے سرا مردمان گندی، آ بریدا اوشتے جیڑے کہ ما ادا بگوزیں کہ مگوزیں۔ پرچا؟ پرچا اے واسطہ کہ آ گوشی ما بگوزیں بل چونیں چونیں گپ منی پشتا گپ بی۔ یک مردمے لوگا چی درت نہ کن کہ بازارے مردم منا چی گوشاں۔ تو ادا اگر بچارے نا، وانندہ یا بے وانندہ مردم توکا ہچ فرق نہیں، پرچا تیوگیں یکی مارے وارتگی نا۔ بچا برزے واجہ انسان ءَ دو چیز داتا، دل و دماغ، جیڑگے واسطہ۔ ما شمارا یکیں ہبرا گوشیں کہ بجیڑے۔